فساهم فكان من المدحضين فالتقمه الحوت وهو مليم فلولا أنه كان من المسبحين لبث في بطنه إلى يوم يبعثون فنبذناه بالغراء وهو سقيم. سورہ صافات کے عز المستفینو چی چونشو مخلوقات اللہ تا عجز دی و محتاج دی. اول عجز دا ملائکو ذکر کا اگورا ملائک اللہ تا عجز دی و صافات صفا صف تڑن کی دی حکم دا اللہ تا. بیا عجز دا انبیاء علیہ السلام چه انبیاء علیہ السلام اللہ تا عجز دی و محتاج دی. حضرت نوح علیہ السلام اللہ تا عجز، ابراہیم علیہ السلام عاجز، اسماعیل علیہ السلام عاجز، اسحاق علیہ السلام عاجز، موسیٰ و ہارون عاجز دی اللہ تا. حضرت الیاس عاجز دی اللہ تا محتاج. اس عاجزی دا حضرت یونس علیہ السلام چوگورا یونس علیہ السلام اغوم اللہ تا محتاج او عاجز. وَإِنَّ يُونُسَ لَمِنَ الْمُرْسَلِينَ یقیناً یونس علیہ السلام ادلے گلو شونا اذ ابقا الى الفلک المشحون کلے چھ منڈکڑا کشتائٹا کی شویتا ذکر دریاب غاڑا وا کشتائی پور اطلاع خلق بکین ناستو او حضرت یونس علیہ السلام لاڑا ہوگئی کی ناستا. فساہما فکان من المدحضین نو خسنے واچو نو شدید آغا چانا چھ خسنے پراؤتے ہو. سمطلب کلا کشتای روانا شوا او دو دریاب میانستا شوا نو کشتای ڈوبی دا. خلقوی کشتای ڈوبی گی او ټول با ڈوبی گو نو پزای دا دی چھ ټول ڈوبی گو نو که یوتان تے کم کو نو خبای بچی کنا نو خسن بواجو جو بچارا ہو خود اغبت نو گردو. خسن واجو اغب حضرت یونس علیہ السلام راو خود او دا نور خبر ایسے ڈاکوسلی دی چه خلق وی چه غلام را تختی دلے و بدی کشتائی کے دے و غلام کا تا غردول غاڑی و غلام یونس علیہ السلام و دا سی کسائی جوڑی کری دی و خسن واجو چه اوتن تے ناکم کو. فالتقمه الحوتون اخورد لرمی لقم دیتا وی چه خلپیونو یو تیری کی جو اندے دغا سی تیر که. فالتقمه الحوتون اخورد لرمی وهو ملیم او دے درد مند. فلولا انہو کانا من المسبحین نو کنوے دے دا پاکی بیانون کو دا اللہ نا للبس فی بطنی لا یوم یبعثون درنگ بے تیر کڑے و پگیڑا دا مئی کے تروستر قیامتا. دا دا مئی پگیڑا کیا نی بیا با تیراو تے نو مطلب دا چه دا مئی گیڑی تا یوزل تلے ہو دا قیامت نمخ کے بیا نشرات لے دانا چه تر قیامت بدے دغا سی پکی ناس تو مہم تر قیامت جواندے ہو یعنی مطلب تر قیامت بیارات لے نشو. للا بصافی بطنی لا یوم یبعثون وقت بے تیر کڑے ہو پگیڑا دمئی کے ترس تر قیامتا. فنبذناہو بالعرائی نسو مطلب خود اللہ حمد و ثنائی وی تسبیح وی نو اللہ ذر راوی اس دمئی دا گیڑینا. فنبذناہو بالعرائی او داغ تسبیح اغا سورہ انبیاء کے ذکر کردے دا. وَظَنُّونِ اِذْ ذَهَبَ مُغَاضِبًا إِلَىٰ رَبِّهِ وَظَنُّونِ اِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَىٰ فِي الظُّلُمَاتِ
الله اله الا انت سبحانك انی کنتو من الظالمین دا آغا تسبیح لا الہ الا انت سبحانک انی کنتو من الظالمین فنبذناہو بالعرائی نو غردو منگا دلر پاڑخ وہو سقیم او دے کمزورے میتا حکمو که اغا ارختا غردو او کمزور ازکاو چه نور پی نو لاگی دل سمودا نو بدن نرم شوه ہو وَأَنْبَتْنَا عَلَيْهِ شَجَرَةً مِّن يَقْطِينَ او زرغون اکڑا منگا پدبانے ونه د کدو د کدو ونه پی زرغون اکڑولی یو خدا چه کم بوٹے داغی پانا غٹی نو داغی سور یخی دویم دا چه د کدو پانا باندے مچ نکینی پتہ نیستے خو پاگی مچ نشی کے ناستے کدو پا پانا و مچو نوینی نو مچ پہ کے ناستے نشی نو کدو پانے کدوی پہ زرغن که زگا مچ خو بیا پا نرم وخا باندے چنجیه چاہیے نو آسینا چه مچ راشی و پدکینی و چنجیو آچائی نو اللہ پہ کدو زرغن که وَأَنْبَتْنَا عَلَيْهِ شَجْرَةً مِّن يَقْطِينَ زرغن کرا منگا پدبانے وند کدو وَأَرْسَلْنَاهُ إِلَى مِئَةِ أَلْفٍ او لے گلے منگا دلرا یو لاکھ خلقو تا سل ذرا یو لاکھ او یزیدون او پا مانا دا بل مانا دا او یزیدون یعنی بل یزیدون بلکہ دینم زیادت دل نور بچی پیدا کے دل او یزیدون یا او لشک خو شک دا اللہ نے شک دا مخاطب پا اعتبار یعنی چه سڑی با قتل نو آگا بویارا چه دا یو لاکھ دی کد یو لاکھ نوم زیاد دی نو مانا دا وَأَرْسَلْنَاهُ إِلَى مِئَةِ أَلْفٍ لے گلے امنگا دلرا یو لاکھ خلقو تا او یزیدون یاد دینم زیاد دل فنظر دا ناظر چه سڑی با قتل نو سڑی با وید دینم زیاد دی فآمنوا نو دی ایمان راڑ فمتعناهم الہین نو سکا ورگا منگا دی لطری او وقتا نو چه عذاب راشی نو بیا خو توبه نقبلی گی خو پا دی لعذاب راغل نو او دی توبه ویستا یونس علیہ السلام تینا لاڑ نو توبه ویستا ایمان راڑ زکا دا عذاب نبچو فاستفتهم نو تپوسو کد دینا علی ربک البناتو ولهم البنون رایا رب ستا لدی لونا او دی لدی زامن چه دی وی دا ملائک دا اللہ لونا دی نو دی اللہ لونا گرزی او زان لزامن دا دی خوری تقسیم دے فاستاف دیم نو تپوسو کل دینا علی ربک البناتو آیا رب ستا لدی لونا ولهم البنون او دیل دی زامن ام خلقنا الملائکت اناثن وهم شاہدون یا پیدا کری منگا ملائک جنا کئی او دی موجودو چه دیوئی دا اللہ لونا دی نو دا مخیوم دا ملائک پیدا کری او دا جنا کئی چه دیوئی الا انہم من افکم لا یقولون خبردار دی دخبلو دروغ نوینا کئی حسبت درو چه خلیل سرازین وی بعد بندی اگا با چه خلیل سرازین اگا غول خری دائی پشانتی دیسا الا انہم من افکیم لا یقولون خبردار دائی دا اخبرو دروغ نوینا کئی ولد اللہ چوائی ولد اللہ نائب نی ولد اللہ چه دی وی دا اللہ نائبان دی او دا نیازول دی او دی لی اختیار ورکڑ دے وَإِنَّهُمْ لَكَاذِبُونَ او دی درو جن اصطف البنات علی البنین بیائی جز دا ملائکو اصطف البنات علی البنین آیا غورا کڑی دی لونا بزامنو چه تاسو آئی چه دا اللہ لونا دی ملائک مالکم وسوشو تاسولا کیف تحکمون
سرنگ فیصلہ کوئی تاسو افلا تذکرون و تاسو پن اخلی ام لکم سلطان مبین آشتے تاسو لرا دلیل خارا دلیل در سخشتے پا دی چدا ملائک دا اللہ لونا دی فاتو بی کتابکم نرالا استاسو کتاب ان کنتم صادقین کئی تاسو رشتینی چه تاسو آئی دا اللہ لونا دی او اللہ بچی دی او دا نائبان دی وجعلوا بینه و بین الجنت نصبا اس عجز جناتو جناتو معجز دی او محتاج دی اللہ تا وجعلوا بینه و بین الجنت نصبا گردول دی پمیند اللہ او پمیند جناتو کی خپل ولی کلا ذکر مشرکین کو مختلف قسم ہو یو مشرکین بالملائکہ چغی ملائکو تدا اللہ لونوے اوی دا حاجت روانی دی دویم مشرکین بالعباد الصالحین چغی بندگان نیکان دا اللہ نائبان گردول نو پاگیو ما ارادو کا اویجز دا نیکانو بندگانو ذکر کا درم قسمو مشرکین بالجن چغی پیریان دا اللہ سرائی صدار گردول اویدا دا اللہ نائبان دی نو پاگی رد کئی وجعلوا بینہو و بین الجنت نصبا گو گردو دائی پمیند اللہ او پمیند پیریانو کی خپل ولی وَلَقَدْ عَلِمَتِ الْجِنَّةُ إِنَّهُمْ لَمُحْضَرُونَ چدا اللہ خپلوین بیا جانم تولی غرزائی تاکیق سرا پودی پیریان چدائی با حاضر گریشی جانم تا سبحان اللہ عما صفون پاک دے اللہ داغنا چدائی کم صفتون دا اللہ وی جملہ دا توحید میانس کے راڑا انہم لمحضرون اللہ عباد اللہ المخلصین مگر بندگان دا اللہ خالص شوی چکم جنات دا اللہ تابدارو اغبت جانم نبشی یعنی لقد علمت الجنت انہم لمحضرون اللہ عباد اللہ المخلصین فَإِنَّكُمْ وَمَا تَعْبُدُونَ نو تاسو آج تاسو عبادت کوئی ما انتم علیہ بفاتنین نہیں تاسو پدے اللہ باندے گمراہ کون کی چال را فاتنین مزلین اللہ من وصال الجحیم مگر آغا سوک چگوی درن کی دن کے جہنم تا چھ اللہ پہ حکم کڑی چھ دے با جہنم تا زیابا گمراہ کی گی وما مننا الا لہو مقام معلوم اس بیا درم زل عجز دا ملائکو چھ ملائکو ای وما مننا الا لہو مقام معلوم نشت دے او تنظمنا مگر اغلر دے مقام معلوم ڈیوٹی معلوم ہر چاہتا دا اگر ڈیوٹی حوالا کردہ وَإِنَّا لَنَحْنُ صَافُونَ او منگا صف تڑن کی حکم دا اللہ تا ملائکو ای وَإِنَّا لَنَحْنُ الْمُسَبِّحُونَ او منگا پاکی بیانون کیو دا اللہ وَإِن كَانُوا لَيَقُولُونَ او تحقیق سرا ادائی چدائی بھوی لو انا اندنا ذکرا من الاولین کچرتوے من سرا پندڑوں بنونا لکننا عباد اللہ المخلصین اوبا منگا بندگان دا اللہ خالص شوی فکفرو بھی ندائی کفرو کا پدے پیغمبر یا کفرو کا پدے قرآن فصف یعلمون زردے چھ پو بشی دئی پخبل انجام چھ دا قرآن خلاف کڑے ہو دا پیغمبر خلاف کڑے ہو وَلَقَدْ سَبَقَتْ كَلِمَتُنَا او تاک سرا تیر شہدے حکم زمنگا لعبادنا المرسلین دا پارا دا بندگان زمنگا لے گلو شو انہم لہم المنصورون چھ دائی چھ دینو دائی امداد با کولشی وَإِنَّ جُنْدَنَا لَهُمُ الْغَالِبُونَ او یقیناً لخکر زمنگا ہم دائی دی زورا ور لخکر دا اللہ
موحدین فتولا عنهم نو واوڑد دین حتی حین تر یو وقت پوری انتظار ورطا کوا وابصرون فسوف یبصرون او گوراد دی انجام انتظار کوا دی دی انجام فسوف یبصرون زرد چوبوینی دی خپل انجام افا بیعذابنا یستعجلون آیا پا عذاب زمانگ باندې تلوار کئی دی یروی ذرارا غازاب جتت منگ یاره کنا فیضان نزلا بساحتهم نو کلا چه نازل شد عذاب پا غولید دی فسا صباح المنذرین نو بد بوی سبا دا یرولو شو چه کلا بی عذاب راشی بیا بی انجام دیر ناکاری وتولا عنهم حتی حین او اولاد دین تر وقتا وابصر او انتظار کو دید انجام فسوف یبصرون زرد چوبوینی دیخ بل انجام حاصل صورت دادے سبحان ربک رب العزت اما یصفون پاکی در رب ستالا رب دی عزت دا حسنا چه دی کم صفتون دا اللہ وائی چه سو کوئی ملائکی لون دی او دا اللہ نائبان دی سو کوئی انبیاء دا دا اللہ نائبان دی سو کوئی جنات او پیریان دا دا اللہ نائبان دی دا ٹول دی دا زان نوئی اللہ دی ارسنا پاک دے سبحان ربک رب العزت اما یصفون پاک دے رب ستا رب دا عزت دا حسنا چاہیکم صفتون دا اللہ وی وسلام علی المرسلین او سلام دے پلے گلو شو باندے بچاو دے پلے گلو شو باندے والحمدللہ رب العالمین چٹول محتاج دی والحمدللہ رب العالمین نو حمدنا دی اللہ لا چرب دا مخلوقات دے سورت کے عجز دا مصطفینو ذکر کو ملائک اللہ تا محتاج انبیاء اللہ تا محتاج جنات اللہ تا محتاج ټول محتاج دی او الله یو ذات دی چې هغه چاته محتاج نه دی